شارٹ ویو ہے، بس یہ اپڈیٹ تساں کرنا سی کہ اساں کس وجہ تو ویڈیو تو آواز وچ مسئلہ آئی سکنا، ہوئی سکنا۔ تو صاحب رکھ ساڑے واسطے دعا کرے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا کہ سب بھین بھرا اللہ نے فضل کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں تساں میزبان لقمان علی، تساں تکنے میرے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ معذرت ہے کہ دو ترے دن ہوئی گئے، غالباً ترے چار دن ہوئی گئے، تساں نی خدمت وچ اساں خاص جی ویڈیو اپلوڈ نہ کر سکے۔ تھوڑا جہا مسئلہ ہے۔ اور اج نی ویڈیو اس طرح کیتی لمبی نہ ہوئے، شارٹ ویڈیو ہے، بس یہ اپڈیٹ تساں کرنا سی کہ اساں کس وجہ تو ویڈیو نہ اپلوڈ کری رہے۔ باقی بارش بھی پچھے لگی ہوئی ہے، تو کس کو چھت پر پانی پیا ہوا، بارش لگی ہوئی ہے، اتھے بھی شاید گل تساں کی نظر اچھنی ہوئے کھڑیاں۔ تے باقی تھوڑا جہا مسئلہ سی ہے، وہ مسئلہ سب بھین بھرا دوبارہ آکھساں کہ دعا کرو، وہ مسئلہ ساڑا حل ہوئی جائے، دوبارہ پھر اپنی روٹین پر آئی جاں۔ اور تساں نی خدمت وچ دن بہ دن خوبصورت جگہ، خوبصورت علاقے یا ویڈیو پیش کراں۔ اور ہن اگر تساں دسنے آں موسم نے حوالے نال اپنے کہ آزاد کشمیر نے اندر موسم پھر گیا۔ اور ایک بار پھر آکھساں کہ سب بھین بھرا، چاچا، بزرگ جتنے بھی اساں تکنے پے پردیس وچ، چاہے جس مرضی ایریا وچ، اساں علاقے وچ ویڈیو تکنے پے، دعا کرو کہ ساڑا جیہڑا مسئلہ ہوئے وہ حل ہوئی جائے۔ اچھا جی دوستو، اس سائیڈ پر دوبارہ بارش آئی رہی ہے، سخت ترین بارش بنی گئی ہے۔ سویرے تھوڑی دیر پہلے بارش ہوئی ہے، پھر کھلی گئی، پھر بارش ہوئی ہے، پھر مڑے دوبارہ کھلتی ہے، تو ہن پھر بارش بنی گئی ہے۔ اچھا جی دوستو، تساں کی تقریباً ہر ولاگ وچ دسنا ہونا ہے کہ پار تکی کرو کہ اساں نے گھرے تو پار سامنے پہاڑیاں نا ماشاءاللہ جی انتہائی خوبصورت ویو اور نال ہی ڈڈیال نا خوبصورت ویو۔ پہاڑیاں میں تاں کیا بات ہے۔ اور اس سائیڈ پر بھی ویو چیک کری کنو، منگلا ڈیم اور نال ہی پار سامنے پہاڑیاں، تے پار چکسواری تے اپر پہاڑیاں نا خوبصورت جیا ویو۔ اچھا جی دوستو، فائنلی اس سائیڈ پر تکی سکنے ہو، بارش نہیں پئی، جیسا کہ تساں شروع تو انٹرو تک اسے دسیا کہ بارش لتھی ہے، پھر مجھے لگی سی، پھر مجھے دوبارہ بارش لگی پئی ہے، باقی جہاں تک اس۔ اچھا جی دوستو، تساں ویڈیو تکی ہوسی شروع تو۔ پہلی گل ہے کہ معذرت ایک اور ہے، معذرت اتنا خیال تو چاہ رہا کہ بھائی آواز تساں کی اس طرح کسے کلیئر نہ آئی رہے، کیونکہ ہوا کافی زیادہ تیز چلی پئی سی، جس نی وجہ تو آواز وچ مسئلہ ہوئی سکنا۔ اور اس ٹائم بارش لگی ہوئی ہے، آسمان پر تکی سکنے چار، باقی شاید نہیں گل ہے کہ تساں کی کنیاں نظر آئی رہیاں ہوئے۔ اگر نہیں آئی رہیاں تو اساں کی تو پتہ ہے کہ بارش ہونی بھی کنیاں لینیاں پیاں۔ باقی کپڑے اپر بھی اس سائیڈ تساں تکی سکو، شاید نہیں گل کنیاں بارش لگی ہوئی ہے۔ بارش اتنی زیادہ تیز نہیں ہے، مٹھی ہے۔ اور آخر پر دوبارہ یہ ریکویسٹ کرساں کہ اساں نے جتنے بھی بھین بھرا، چاچا، بزرگ ساڑی ویڈیو تکنے، انہاں کا دوبارہ یہ دل تو ریکویسٹ ہے کہ دعا کرو، اپنی دعا بھی یاد رکھیے اساں کی، کہ ساڑا جڑا مسئلہ چلنا پیا، وہ دعا کرو جلدی حل ہوئی جائے۔ اور اس اج نی ویڈیو نا تساں کے ریکویسٹ ایک یہ بھی کرساں کہ اج نی ویڈیو لنک تساں کے پچھے لازمی شیئر کرسو، چاچے بزرگاں، بھیناں بھراواں دوئے کی بھی، تاکہ دوئے بھی بھین بھرا، چاچا بزرگ کے ویڈیو تکی سکن۔ باقی تساں کی پچھے بارش نی شاید نہیں گل ہے کہ آواز بھی آئی دی ہوئے گجرے نے۔ سنی سکنے ہو، اساں کی تو آواز آئی رہی ہے۔ اور باقی اگر آزاد کشمیر یا پاکستان وچ اساں بھین بھرا، چاچا بزرگ تکنے پے ساڑی ویڈیو، تے او کمنٹ وچ لازمی پاسو کہ بارش کتھا کتھا ہونی پئی ہے یا کتھا کتھا نہیں ہونی پئی ہے۔ ہن دوستو، تساں صحیح کلیئرلی تکی سکنے ہو، اس سائیڈ پر گڈیاں لگیاں ہوئیاں نکیاں نکیاں۔ جس طرح کہ تساں کی پہلے دسیا کہ بارش اتنی زیادہ تیز نہیں ہوئی رہی اج، بارش لگی ہوئی نکی نکی جی۔ اور اس سائیڈ پر آسمان پر چڑھ ہوئی تساں تکی سکو سامنے سامنے۔ اور بارش دوبارہ تیز ہونی پئی، پہلے جیسا کہ تساں دسیا کنیاں لگیاں ہوئیاں، بہرحال ہن بارش تیز ہونی پئی ہے، جیڑا کہ تساں نے سامنے آ۔ اس سائیڈ پر تساں صحیح کلیئرلی تکی سکو کہ بارش کافی تیز ہونی پئی ہے، جیسا کہ پہلے شروع تو دسیا سی کہ بارش لگی سی، اس ٹائم مٹھی سی، تے ہن کرنے کرنے تیز بارش ہونی پئی ہے۔ باقی اپر خوبصورت کوٹھیاں نا ویو بوری۔ اور ایک بار پھر آساں کہ سامنے سامنے تکی سکو کہ اللہ تعالیٰ نی رحمت برسی رہی ہے۔ باقی اس سائیڈ پر تکی سکنے ہو کہ بورا ٹکا ہوا، باقی اتھوں جس کو سارا پوہ سی، اتھوں لوکاں پوہ چائی کھڑیا، باقی کوئی تھوڑا جہا رہی گیا اتھے، او نہیں چایا نے۔ اور تساں کی شاید نی گل ہے کہ بارش نی آواز بھی آئی رہی ہے، اور ہماری آواز اس وجہ سے کلیئر نہ آئی رہی ہے۔ اگر نہیں صحیح کلیئر آئی رہی تو اس نے واسطے معذرت، کیونکہ ہوا بھی چلنی پئی ہے، اس نی وجہ تو آواز وچ مسئلہ آئی سکنا، ہوئی سکنا، تو حساب برابر ہی۔ اور اس پہاڑی سائیڈ پر ماشاءاللہ جی انتہائی خوبصورت کوٹھی، عنایت مغل والی کوٹھی ہے۔ اور پہلے تساں کی اپنی سائیڈ پر دسیا سی خوبصورتی ویو، اور ہن اس نچلی سائیڈ پر دسنا پیا ویو۔ اور اتھا تساں سب اپنے بھراواں والا، چاچے بزرگاں والا ایک اور گل شیئر کروں کہ پہلے تساں کی دسی سی پہاڑی سامنے، اس لے صحیح کلیئر نظر آئی رہی سی، پر ہن کلیئر نظر نہیں آئی رہی۔ بارش لگی، تھوڑا جہا موسم دھندلا ہوئی گیا، جس نی وجہ تو پہاڑی کلیئر نہیں ہوئی رہی ہے۔ اور دعا ہے سب واسطے، بھیناں بھراواں، چاچے بزرگاں واسطے کہ اللہ پاک سب کی سلامت رکھن۔ اور تساں جتنے بھی بھین بھرا، چاچا بزرگ ہو، ساڑے واسطے آخر پر یہ آکھساں دوبارہ کہ ساڑے واسطے دعا کرے۔